زمانے میں پنجاب میں یہ شعر کہا جا رہا تھا کہ تو بے کر کے یہاں کا کام کا کندن ہوتا کیا تھا. اس وقت خالد معین نے یہ کہا تھا کہ پہلا ساون بھیگنے والوں شاد رہو آباد رہو. میں درخواست کر رہا ہوں کئی کتابوں کے مصنف نقاد شاعر ان کی کتابیں اور ان کی یادداشتوں پر مبنی یہ کتاب بہت وقی شائع ہوئی. تشریف لائیں کلام پیش کریں جناب خالد معین. پہلا اطمینان تو یہ ہے کہ مسلم مدوی صاحب مجھ سے دور ہیں. آپ کو جگہ میں آ جائیے. خطرہ جو ہے فریب کار جمال کرنے سے کیا ملے گا. فریب کار جمال کرنے سے کیا ملے گا. ہمیں سپرد زوال کرنے سے کیا ملے گا. فریب کار جمال کرنے سے کیا ملے گا. ہمیں سپرد زوال کرنے سے کیا ملے گا. کئی رتوں کا شریک رقص سے وصال ڈھونڈو. کئی رتوں کا شریک رقص سے وصال ڈھونڈو. اکیلے پن میں دھمال کرنے سے کیا ملے گا. کئی رتوں کا شریک رقص سے وصال ڈھونڈو. اکیلے پن میں دھمال کرنے سے کیا ملے گا. یہ پھول اٹھاؤ یہ خواب اٹھاؤ یہ آئینہ بھی. یہ پھول اٹھاؤ یہ خواب اٹھاؤ یہ آئینہ بھی. یہاں کوئی بھی کمال کرنے سے کیا ملے گا. یہ پھول اٹھاؤ یہ خواب اٹھاؤ یہ آئینہ بھی. یہاں کوئی بھی کمال کرنے سے کیا ملے گا. ایک عشق ایک دھمال کیا اور کیا کیا. ایک عشق ایک دھمال کیا اور کیا کیا. ہم نے یہی کمال کیا اور کیا کیا. ہم نے یہی کمال کیا اور کیا کیا. کیا کیا نہ طنز ہم پہ جواباً کیے گئے. کیا کیا نہ طنز ہم پہ جواباً کیے گئے. ہم نے تو ایک سوال کیا اور کیا کیا. کیا کیا نہ طنز ہم پہ جواباً کیے گئے. ہم نے تو ایک سوال کیا. ہم نے تو ایک سوال کیا اور کیا کیا. تو آستی کا سانپ تھا ڈستا رہا ہمیں. تو آستی کا سانپ تھا ڈستا رہا ہمیں. اس پر تیرا خیال کیا اور کیا کیا. تو آستی کا سانپ تھا گڑا. تو آستی کا سانپ. میں یہاں کسی کا نام اگر اس شیر کے ساتھ پکار لوں بہت سے لوگ بعد میں اس کو جا کے کہتے ہیں کہ بھائی یہ طنز تو تم پر ہی تھا. ایسا کچھ نہیں. بڑی معتبر شخصیت ہے بڑی محبتوں کے ہمارے حوالے. تو آستی کا سانپ تھا ڈستا رہا ہمیں. اس پر تیرا خیال کیا اس پر تیرا خیال کیا اور کیا کیا. صحرا کو دریا سمجھا تھا. صحرا کو دریا سمجھا تھا. میں بھی تجھ کو کیا سمجھا تھا. صحرا کو دریا سمجھا تھا. میں بھی تجھ کو کیا سمجھا تھا. اور ہاتھ چھوڑا کر جانے والے ہاتھ چھوڑا کر جانے والے میں تجھ کو اپنا سمجھا تھا. ہاتھ چھڑا کر جانے والے میں تجھ کو اپنا سمجھا تھا. اور میں نے تجھ کو منزل جانا. میں نے تجھ کو منزل جانا. تو مجھ کو رستہ سمجھا تھا. میں نے تجھ کو منزل جانا. تو مجھ کو رستہ سمجھا تھا. اور تازہ غزل ہے جگہ سنائیے کہ سخن کے دھارے کسی اور سے ملے ہوئے ہیں. سخن کے دھارے کسی اور سے ملے ہوئے ہیں. مگر ستارے کسی اور سے ملے. کیا بات ہے بھائی. واہ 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 واہ.
सुखन के धारे किसी और से मिले हुए हैं, अगर सितारे किसी और से मिले हुए हैं, मैं मौज मौज कहीं और रक्स करता हूँ, मैं मौज मौज कहीं और रक्स करता हूँ, मेरे किनारे किसी और से मिले हुए हैं, मैं मौज मौज कहीं और रक्स करता हूँ, मेरे किनारे किसी और से मिले हुए हैं। ये मुखबिरों ने बताया है, ये बहुत राजदारी से सुनने वाला शेर है वैसे। ये मुखबिरों ने बताया है, यार खास मेरे, ये मुखबिरों ने बताया है, यार खास मेरे, हसद के मारे किसी और से भाई वाह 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 वाह। ये मुखबिरों ने बताया है, यार खास हसद के मारे किसी और से मिले हुए हैं, हसद के मारे किसी और से मिले हुए हैं। हम सबकी हकीकतें हैं कहीं ना कहीं। अच्छा, दोस्तों का और खास दोस्तों का तो काम भी यही होता है, हसद के मारे किसी और से मिले हुए हैं। वो मुझसे कहता नहीं अपने दिल की बात, मगर वो मुझसे कहता नहीं अपने दिल की बात, मगर मुझे इशारे किसी और से मिले हुए हैं। वो मुझसे कहता नहीं अपने दिल की बात, मगर मुझे इशारे किसी और से मिले हुए हैं, मुझे इशारे किसी और से मिले हुए हैं, जो आते जाते शरारत से देखते हैं इधर। इधर से मुराद इधर भी है और इधर भी, जो आते जाते शरारत से देखते हैं इधर। वो लोग सारे किसी और से मिले हुए हैं, जो आते जाते शरारत से देखते हैं इधर। वो लोग सारे किसी और से मिले हुए हैं। आखिरी शेर अर्ज करता हूं कि मुनाफिकीन के बारे में क्या कहा जाए, मुनाफिकीन के बारे में क्या कहा जाए, मुनाफिकीन के बारे में क्या कहा जाए। नहीं, आप क्यों हंस रहे हो? शेर का दूसरे का मजा मैं तवज्जो चाह रहा था। मुनाफिक तो यहाँ कोई नहीं बैठा हुआ यार, साहब ने मुझे इशारा कर दिया था। क्या मुनाफिकाना जुमला है वैसे। मुनाफिकीन के बारे में क्या कहा जाए, बेएतबारे किसी और से मिले हुए हैं। मुनाफिकीन के बारे में क्या कहा जाए, बेएतबारे किसी और से मिले हुए हैं। सुखन के धारे किसी और से मिले हुए हैं, मगर सितारे किसी और से मिले। बहुत खूब, बहुत खूब, वाह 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 वाह। क्या क्या